قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد نشهد بإبراهيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه لا حول ولا قوة إلا بالله العلي العظيم প্রবাসী ফাউন্ডেশনে মানে অধীনে যারা আছেন আল্লাহ তাআলা যেন সকলকে মিলেমিশে সুন্দরভাবে ফাউন্ডেশনটি পরিচালনা করার তৌফিক দান করেন এবং সকলে যেন ভাই ভাই হয়ে মিলেমিশে থাকতে পারে আল্লাহ তাআলা যেন সেই তৌফিক দান করে আমরা আল্লাহ তাআলার নিকট দোয়া করব আমিন اللهم آمين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب رب ارحمهما كما ربياني صغيرا